هڪ ته فونن به تنگ ڪري ڇڏيو آهي نه ڪاڏي وڃي ڪاڏي وڃجي. هلو با وعليڪم السلام ڪير بابا ها ڇا حال احوال آ ادا خوش مزي ۾ ٺيڪ ٺاڪ ادا انٽرويو ٿي ويا آهن ڀاء مٺا ها باقي هاڻي سليڪشن جو ٽائيم آ ڏسون ٿا جيڪو آ ادا هاڻي ايڏو جو تون زور ڪندين سالو ٿي ٺيڪ آ موڪليس پو ڏسون ٿا مان ڪوشش ڪيان ٿو مان انٽرويو م ڪجهه سوال ڪيندومانس جيڪڏهن سمجهه ۾ آيو ته ٺيڪ آ نه ته پو بس ادا نصيب تس ڇاهي ته ميرٽ تي آ اسان وٽ سفارش نه هلدي آ مٺا ڀاء بس تنهنجي عزت اها ڪيان ٿو ته تون موڪليس مان انٽرويو ۾ کڻي ويهاريانس ٿو باقي اڳتي نصيب اٿس جي پاڻ ۾ ٽيلنٽ هوندس ته پو انشاء الله الله سائين ڀلائي ڪندس ٺيڪ آ موڪليس ڪاٿي آ اڇا آفيس جي ٻاهرون بيٺو آ ٺيڪ آ ٺيڪ آ موڪليوس نيڪسٽ. السلام عليڪم. وعليڪم السلام ابا نالو ڇا ٿي؟ علي اختر. علي اختر تعليم ڇا ٿي؟ اٺ پڙهيل آ. اٺ پڙهيل آن؟ ها. ٻليء مهانڊا اٺ پڙهيل؟ اٺ به کوڙ ني بابا ڳوٺاڻا اٺ پڙهيل بس ڳوٺاڻا ٻيو ڇا ڪندؤ تان اٺ ئي پڙهندؤ نه پڙهڻو اچيو ته اڳتي پڙهو ني ها هاڻي نوڪري کپئي؟ ها نوڪري کپي. اٺين درجي تي؟ ها اٺين درجي تي. چڱو هاڻي ٻڌ ٻه ٽي سوال پڇيان ٿو وات مان ڌپ ٿي اچئي ماسڪ ته پاء وٺ ته ناسان ئي ساڙي ڇڏيائي منهنجو. ڌپ ڇو ٿي اچي؟ تون پاء پاء ماسڪ پاء. آفيس ۾ اچبو آ ته ماسڪ هڻي اچبو آ. هاڻ ڳالهه ٻڌ. ها. رڪشي ۾ ٽي ٽائر آهن. ها. ٺيڪ آ. جيڪڏهن رڪشي ۾ ٽي ٽائر آهن ته ريل ۾ گهڻا ٽائر هوندا آهن ٻڌاء. 500 ٽائر. ائين ٽپا ڇو ٿو ڏين. 500 ٽائر ڳڻيو اٿسين. ڳڻيو آ نه. هاڻي هڪ گاڏي ۾ اٺ ٽائر هوندا آهن. اٺن کان مٿي. ته حساب ڪر ڪيترا گاڏا هوندا. ٻڌ انهن اٺن ٽائرن جي هيٺون جو توکي ڏجي پوء ڇا حال ٿيندي؟ حال ته پوء مان بچندم ئي ڪانه. هاڻي واپسيء ۾ وڃ نه ريل ۾ چڙهي نه وڃجانء ريل جي هيٺون وڃجانء. هل ڳالهه مان ٻڌ. گهر پهچندم. ڪڪڙ جو جيڪو آنو هوندو آ ڏٺو ٿي ڪڏهن؟ ها ڏٺو آ. کاڌو اٿي؟ ها کاڌو آ. ڪيئن هوندو وڏو آ؟ مزي جو هوندو آ. مزي جو هوندو آ. ڪڪڙ مانڊرا ڳالهه ٻڌ. ڪڪڙ جو آنو ۽ فارمي آنو ٻئي آنا هوندا آهن. انهن ٻنهين ۾ ڪهڙو فرق آ؟ فرق اهو آ ديسي ته پنهنجو ديسي آ. ها. هو ته فيڊ کوائيندا ني الائي ڇا کوائيندا ني ته معنيٰ ان ۾ ايترو مزو نه هوندو آ جيترو ٽيسٽي ديسي هوندو آ. فيڊ کوائيندا آهن. ها. ڳالهائڻ به نٿو اچئي. کوائيندا نه کارائيندا آهن. کارائيندا آهن. ڳالهه ٻڌ اها ويٺو هي ايڪٽنگ نه ڪر هيئن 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 اها ايڪٽنگ نه ڪر ايڪٽنگ نه ڪر هتي آفيسر سان ويٺو آهيان آفيس ۾ ويٺو آهيان ايڪٽنگ ڪرڻ نه آيو آهيان. صاحب صاحب بس غلطي آ صاحب. ڳالهه ٻڌ هاڻي مان توکان ٻه سوال پڇيا آهن ٻه ٽي سوال ٻيا پڇيان ٿو مون کي ڳالهه سمجهه ۾ تنهنجي ڪونه آئي آ بس فونيون ٿا ڪرائيندا ته سائين منهنجو سالو آ منهنجو ڇوڪرو آ فون تي بس هن کي نوڪري ڏيو نوڪري تان وٽ بس ڄڻ اسان وٽ هتي نوڪريون هاريون پيون آهن بس جيڪو ايندو اچي ميڙي ويندو. بس هاڻي مھرباني ڪيو مھرباني ٻه شادي ڇلاني غريب ماڻھو آ. ٻه شاديون ٿيل اٿي. ها ٻه شادي ڇلاني. الله اڪبر ڪنهن کي تتي توکي ڏني اٿئون تئي مهانڊري کي. تتي ته مالڪن کي تتي هئي نه. مار ڀيڻا پوء ٻئي سنڀالي وڃين ٿو. تنهن ڪري ته مان نوڪري ڪرڻ آيو آهيان نه. وڃ ڀيڻا اسان کان هڪ نٿي سنڀالجي اي ٻه ٻه ڪيون ٿو گهمي واهه قسمت واهه واهه ڇوڪرا تنهنجا ڀاڳ هل چڱو ڳالهه ٻڌ ايمبولنس جي پٺيان ايمبولنس لکيل هوندو آهي ڇو لکيل هوندو آهي ٻڌاء. اهو ته ڇا ڪري ان ۾ مريض پيل هوندا آهن اهي جيئن چوندا آهن جلدي وڃي. مان کي ته تون به مريض ٿو لڳين. مھرباني ڪيو معنيٰ. چڱو ڀلا هڪڙي ڳالهه ٻڌاء ٿانو ڪيئن ڌوئينبا آهن؟ گهر ۾ مان سمجهان ٿو ٻه مايون ٿي ته ٿانو ته ڌوئارينديون هوندء. ٿانو ائين صابڻ کڻي ڪري ڌوئبا ني ائين. ها لٽا به ڌوئيندو هوندين. ها لٽا به ڪڏهن ڪڏهن ڌوئيندو آهيان. ٻه ڏينهن ته هاڻي ظاهر آهي ته ٻه ڪم ڪرڻا پوندا. معنيٰ جنهن ڏينهن نه ڌوئيندو آهين ته ان لٽن واري سوٽيء سان سٽيندي به هوندء. سٽيندي آهي ته پٺيون سوا راڙي پئي آهي سوا. آهي ئي سوٽيء مهانڊرو. هل ٺيڪ آ ادا هاڻي ڳالهه ٻڌ مان توکان انٽرويو ته ڪيم پر ماکي ڳالهه تنهنجي سمجهه ۾ نه آئي ديڳڙي کي انگريزيء ۾ ڇا چئبو آ؟ ٽپ. ٽپ؟ ديڳڙي کي انگريزيء ۾ ٽپ چئبو آ؟ پوء تون به نوڪري ڪئي بس تون ائين ڪر گهر جا وڃي ٿانو ٻوهاري ڌو ٿانو به ڌو، لٽا به ڌو ٽپ ۾ ۽ ان کان علاوه الله توکي نه ڪري گهر وارن جي ٻنهين جي خدمت به ڪر الله ڪندو ٻيڙا خدمت پار پئسو ٿي هوندو ويندء. ته ان کي ڪجهه کائيندم پيائيندم نه ائين ته متڙا پوء پيئي پنو وڃي مان چيومانء ته ٻه ٻه شاديون ڪر. پنا ڪاڏي وڃي ويو تنهن ڪري ته مان نوڪري وٺڻ آيو آهيان. نوڪري وٺڻ آيو آهيان اٺن درجن تي مان هن کي نوڪري ڏيان ڪمپيوٽر آپريٽر ڪيان مون ڏٺو ٿي مون نه مهانڊو. توکي ٻڌائي آ نه سچي ڳالهه ٻين کي ڇو توکي ٻڌائي نه. توهان کي. عزت سان ڳالهاء آفيسر وٽ ويٺو آهيان. توهان کي اها مان ٻڌائي آ اٺ پڙهيل ٻين کي ڇو ٿا ٻڌايو ته اهي اٺ پڙهيل آ ٻين کي چئو ايم بي بي ايس آ ايف ايف ايس آ. ايف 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 F F F بابا هاڻي ڳالهه ائين آ ته مان توکان سوال ڪيا پر توکي جواب هڪ جو به نه آيو آ. جواب ته ڏنا سڀ صحيح جواب نه ڏنا بابا اهي سڀ غلط جواب ڏنئه. ايمبولنس جي لاء پڇيومانء ته ايمبولنس تي ڇو لکيل هوندو آهي ايمبولنس تي چئي انهيء ڪري جيئن تڪڙي وڃي. مان ڪڪڙ جي آنن جي لاء پڇيومانء اهو به توکي نه آيو. رڪشي ۾ ٽائر پڇيامانء ٽرين ريل کي ٽائر گهڻا هوندا آهن ته اهي به صحيح نه ٻڌايو. 500 ٽائر ڄڻ تون ڳڻي آيو آهين. بهرحال يو ڪين گو نائو. تنهنجي ڳالهه مان کي سمجهه ۾ نه آئي. انشاء الله تعالي وري تون ٻئي نيڪسٽ ٽائيم. غريب ماڻهو آهيان صفا. بابا غريب آهان ته توکي مان غريب ته نه ڪيو آهي. مان چيو ته مان ڪيو آهي ته بس پوء توهان پنهنجي محنت به ته ڪيو نه ڇڙو فونن تي سفارشون سائين هن کي کڻو هن کي کڻو ڪمپيوٽر جي اسپيل ايندي ٿي ٻڌاء اٺ درجا پڙهيل آهيان ٻڌاء ڪمپيوٽر ڪيئن لکبو آهي مان کي ٻڌاء مان اسپيل لکندو وڃان سي ها سي او او ايم ها ايم هل بس اٿ بابا تون اٿ اٿ ائين نه ڪيو. پٽيالا، هن کي بس ٻاهر ڪڍ. ائين نه ڪيو. بابا تون هل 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 وڃي جنهن موڪليو ٿي ان کي سلام ڏجانء چئيس پپو صاحب ماين سڌا اندر ٿا اچو گري آفيس ۾ نه حياء اٿو نه شرم اٿو ٻه ٻه مايون ڪيون ويٺا آهيو ٻه ٻه شاديون ڪيون ويٺا آهيو اسان هڪ نه ٿا سنڀالي سگهون توهان ٻه ٻه ٿا ڪيو پوء ائين پنندؤ نه باقي ڇا ڪيندؤ ميرٽ تي هتي نوڪري آهي فون ٿا ڪرن سائين هن کي ته نوڪري ڏجو. يار وڏي ڳالهه آ هڪ بيروزگاري عروج تي ٿي وئي آ ٻيو چپر منهن ري ٻه ٻه شاديون ڪيون پر ڪم جي ڳالهه ته پڇڻ وسري وئي ته هن ٻه ٻه شاديون ڪيون ڪيئن جيڪر ڀيڻ مان به ڪيان شوق ته مان کي به وڏو آ پر ڀؤ وڏو آ مان کي گهر واري پهرين جو ائين نه وڻي ڊرائي رکي.